مان ته اڄ کان پوء تنهنجي ٿي ويس. پر منهنجي ويچارن ڀائرن جو ڪير به ڪونهي، انهن جي مڙئي پارت اٿم. جاني، مان ڀلا ٻاهر ڏسي اچان، دوست آيا هوندا، ڪي هار ٻار آندا هوندا. ڏس، جيڪا به مبارڪي مليئي نه، مون کي اچي ڏجانء، متان پاڻ لڪائي ڇڏين، ها. ها ها، منهنجي موڪل ته توکي ئي ڏيندس، ٻيو وري ڪنهن کي ڏيندس. بس باهه ٻاري ڏني اٿئي. ٺيڪ آهي. وڃو وڃو. پر هار سنڀالي کڻي اچجو. نوٽ آئون پاڻهي ڪڍندس. ها ها ڀلي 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 ڀلي. اڙي توهان کي توهان کي ڏسي رهيو هوس توهان موت مرو آيو ڪير آيو ڪير. توکي جيئن چيو آهي ائين ڪر ۽ وڌيڪ ڇتي گوڏي واري ٽريڪ نه ڪر. نبي صاحب هي وٺ توهان جي امانت. هاڻي هيئن ڪيو هن جا هٿ ٻڌل ئي هجن ائين نه اتو مون کي پادر هڻي. هاڻي توهان هليا وڃو گيٽ آئوٽ. ولو تون واهه ڇا توکي مان ڪو ڪيڙو مڪوڙو نظر ٿو اچان ها يا ڪو مان ماڻهو نه آهيان وڏو سائين پاڻ کي موتبر پيو سمجهي هاڻي اچي وئين نه ولوء جي وڪڙ ۾ ٺيڪ ولو اهو تون سٺو نٿو ڪرين لالو ۽ برشن کان بچي ڪونه سگهندين. اڙي بس ڪر گهڻو ٿو ڳالهائين ڪنا بيسڻ بندوق جا ليسڻ. اڙي بي غيرتن جي بچايل گسري اها توکان ڳالهه وئي وسري ته توکي خبر جڏهن هئي ته ان عزت سان عزت سان منهنجو روح جو رشتو ڪوري مون کي بس ڪئي آ. اڙي مان توسان اهڙو حشر ڪندس اهڙو حشر ڪندس جو توکي ڪير به نشر ڪونه ڪندو ٺيڪ ڪو. ڏسجانء لالو ڳوليندي ڳوليندي تو تائين پهچي ويندو ۽ پوء وڏا برش هڻندوئي ۽ منهنجي اغوا ٿيڻ جي خبر سن ٽي وي نيوز تي هلائيندو ۽ ان کان پوء تون ته صفا سوگهو ٿي ويندين. بس هاڻي بس ڏياڙي ٿي وڃي راهولي مانڊا ولو ڪنهن کي وڻي نه وڻي پر توکي گهٽو ڏيئي ڏي پٽ ڏيئي ڏي. لالو لالو ايڏو آواز ڪري ڇو ٿو روئين تنهنجو پيء گم آ گذاري ناهي ويو يار. ابا منهنجو هڪڙو ابو ابا زال مان جيڪڏهن هن کي دپ ڪندي ته منهنجي زال هڪڙي سهري کان محروم ٿي ويندي. منهنجي ٿيڻ واري اولاد جو ڏاڏو مري ويندو ۽ جي ائين ٿيو ته پوء جيڪو منهنجو ڏاڏو آهي نه ان جو سڳو پٽ مري ويندو. منهنجي زال جو سهرو به مري وڃي ۽ منهنجي ڏاڏي جو پٽ به مري وڃي ته مان ايترا لاش ڪٿان دفنائيندس، ڪيئن کڻندس ابا. لالو، واقعي تون بيوقوف آهين. ڳوٺ وارا فون ڪري مون کي ٻڌائيندا ها پر مان يقين نه ڪندو هوس پر هاڻ يقين ٿي ويو تنهنجين ڳالهين مان. ڌنو صاحب جنهن جي گهر جا ڀاتي ايتري گهوٻي هڻي مرندا ته پوء عقل ڪٿان ڪم ڪندو؟ اڙي چريا تنهنجو پيء به ريوس آ، تنهنجي اولاد جو ڏاڏو به ريوس آ، تنهنجي ڏاڏي جو پٽ به ريوس آ، تنهنجي زال جو سهرو به ريوس آ. اڙي اهو هڪڙو ئي آ نه، ڪو گهڻا ٿورئي آهن. سيٺ صاحب بابي جي هڙ ۾ ڀلي روپيو به نه هجيس پر معتبر وانگر گهمندو اڇو لٽو پائي پاڻ کي محسوس ڪندو مان وڏو ڪو معتبر ماڻهو آهيان. ٿي سگهي ٿو ان چڪر ۾ ڪو کڻي هجيس. لالو تون دل ننڍي نه ڪر، جنهن ۾ به تنهنجو شڪ آ نه ان جو تون نالو کڻ. مان آهيان ڌنو ڌوٻي، اهڙي هڻندومان گهوٻي جو انهن کي گهر ڀت نه ايندو. ائين ڪو ڌنو صاحب تان کان مڙسي ٿيو ته بابو واپس اچي. مان ڪوشش ڪيان ٿو، پوليس کي به فون ڪيان ٿو، پوء تفتيش جي تغاري مٿي تي کڻي نڪري پون. الله ڪندو لالو تنهنجو پير وس ڪٿان نه ڪٿان لڀجي ويندو، تون دلجاء ڪر. سيٺ صاحب تنهنجون منهنجي مٿان تمام گهڻيون ڀلايون ٿيل آهن. جيڪڏهن مون کي بابو واپس ڪرائي ڏيندين ته الله جو قسم مان توکي هڪڙو گابو ڏيندومانء. هاڻ گهڻو بور نه ڪر، وڃي نلڪي کي منٿ ڪر ته ڪو پاڻي ڏي، اتان ٻوٿ ذرو ڌوئي اچ. ڪاڏي نڪري وڃان؟ اچڻ تاڻي وري مون کي ڪڍو ٿا يا مشڪرن جي ڳوٺ مان؟ ڳوٺ مان نڪرڻ لاء ڪونه ٿو چوين، چرين جا چٻاڙيل چيگم، مان ٿو چوين ته ڳوٺ ۾ آس پاس جيڪي به رئيس وڏيرا آهن، انهن کي ٻڌاء ته سيٺ ڌنو هاڻ پهچي ويو آهي. جيڪي تنهنجا واسطي وارا آهن ۽ منهنجا واسطي وارا آهن، انهن سڀني کي چئو ته منهنجي پيء جي ڳولا ڪيو. توهان جو پيء گم ٿي ويو آهي ڇا؟ اڙي منهنجو پيء نه، تنهنجو پيء، جيڪو رشيد چانهڻ جو مهانڊي آ، ان کي هٿ ڪن، ان کي ڳولين. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.